ناظرين جوهي کان اسان سان رپورٽ شيئر ڪئي آهي مشتاق علي روڌناڻي رپورٽ موجب director school elementary secondary ۽ higher secondary Hyderabad region Syed Rasool Bakhsh Shah جي هدايتن موجب لطيف شناسائي جو هفتو ملهائڻ جي سلسلي ۾ اڄ government boys high school Johi ۾ programme منعقد ڪيو ويو جتي شاگردن شاهه جي رسالي ڀٽائي جي زندگي متعلق تقريرون سوالن جوابن جي مقابلن ۽ ڪيلي گرافي سميت مختلف سرگرمين ۾ حصو ورتو پروگرام ۾ تعلقه education officer Johi Habibullah Soomro, focal person Nasrullah Shahani, Latif شناسائي پروگرام جي تعلقه ڪوآرڊينيٽر لطف الله ڪولاچي ۽ هيڊ ماستر غلام عباس سميت استادن ۽ شاگردن وڏي تعداد ۾ شرڪت ڪئي ۽ پروگرام جي آرگنائيزرس جمال عبدالناصر ۽ امجد سومرو جن کي لطيف شناسائي جي بهترين پروگرام ڪرڻ تي مبارڪون ڏنيون ان موقعي تي تقرير ڪندي T A O Johi Habibullah Soomro ويچار ونڊيندي چيو ته ڊائريڪٽر جيتوڻيڪ رٽائرمينٽ جي ويجهو آهي مگر سندس پاران شروع ڪيل لطيف شناسائي جي سلسلي کي جاري رکيو ويندو جنهن جي شروعات به جوهي کان ٿيندي. هن چيو ته شاهه عبداللطيف ڀٽائي دنيا جو عظيم شاعر هو لطيف بابت هفتو ملهائڻ سان ٻارن ۾ لطيف کي پڙهڻ جو موقعو ملي ٿو. پروگرام جي آخر ۾ شاگردن ۾ انعام پڻ ورهايا ويا.